بہت بڑا تعارف سنا رہا ہوں. میں درد جایا حسن میرا بھائی ہے ہم شیر زین تیم بتولے تیم بتولے احتیاط چکنا ہے. میں اکبر دا بابا میں غازی دا مولا میرا نا حسین تنا نا رسول میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہم شیر زین تی اما بتولے تی اما بتولے. حضرات بہلول نو جان دیو ایک قبرستان بیٹھا سی بہلول, دو مہینے ہو گئے تے شہر دے لوگوں نے کہ پوچھا بہلول تین دو مہینے ہو گئے نا اسی لبدے پے ہاں تے تو ایتھے بیٹھا. انہیں کہا یار میں ایک گل نوٹ کیتی ہے بھی دو مہینے ہو گئے میرے قبرستان بیٹھے نو تے شہر والے لوگ ادھر آئی جانے نے ادھر اٹھ کے ادھر کوئی نہیں گیا. بہلول کہندا بھی قبرستان اٹھ کے شہر وال کوئی بھی نہیں گیا, میں دو مہینے ہو گئے اتنے بیٹھا ادھر ہی آئے جانے نے تو پھر تو اتنے کی کرنے لگا. کہندا میں سوچا جی جانا ہی ادھر ہی تو دو مہینے پھڑے چلے جانے ادھر میں پہلے ہی آ گیا. میں تیرے گل سمجھانا چاہنا یہ تو گل ہس کے ٹالی ہے. میں کہنا جی بہلول دو مہینے پہلے پریکٹس کر رہا ہے تو کل جی قیامت والے دن اعلان ہوئے گا کہ اے اہل معاشر اپنی اکھاں نیویاں کر لو نیچیاں کر لو میرے محبوب کی بیٹی کا گزر ہونے والا ہے. یار ضرور حشر جا کے کرنی نے اج ہی کر لو, اج نیویاں کریں گے تو عادت پی جائے گی. تعظیم کی نماز پڑھ, گستاخی نماز قبول نہیں ہونی. میرے مولا نے میں اپنا تعارف اس گل کہی لوگ کہندے نے حسین جنگ لڑن گئے سن کربلا, یزید کول فوج زیادہ سی حسین کول تھوڑی سی, انج ہویا وہ ہویا یہ ہویا. میں کہ جی ڈنڈی نہ مارے تو میں تیرے سمجھاواں میرا مولا کیوں گیا. نہیں سبحان اللہ تھوڑی یہ دل نہیں کر رہا. میرے مولا بولے اے پاتل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اسغر تساں نال لشکر میرے نال اسغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہم شیر زین تی اما بتولے. شاہ جی رہ گئے شیر اس تو بعد آخری. جس بندے کو بہت پیسے ہوں بہت دولت ہوئے بہت بوئے بانڈا ہوئے تے پودے کو پتر بھی کلا ہوئے تے اتوں پتر دی دماغی توازن بھی ٹھیک نہ ہوئے پاگل ہوئے بچہ پاگل ہوئے تے او دے آوان گوان والے سجن بیلی کہندے نے بھائی جی کدے واسطے پیسے کٹھے کر رہے ہو پتر تیرا کلا ہے تے او بھی کملا ہے کدے لئی پیسے کٹھے کر رہے ہیں. تے میں اس بندے کو پوچھنا چاہنا جی دے دل وچ حسین بھی نہیں تو او انیاں نمازاں کیوں کٹھیاں کر رہا ہے. او دی مثال دیتی ہے جی او دے کم نہیں نہ ہونے پیسے تے کم تیرے بھی عبادت نہیں آنی جی دل وچ حسین نہیں ہاں کہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو کیوں تلاوت ہو کر دے تسی جس قرآن دی اوندا میرے نانے مولا حسین.